قرآن پاڪ ۾ رب عالمين بار بار اهو فرمايو ته اي ايمان وارؤ! حق حساب کي قائم ۽ دائم رکو ۽ پنهنجي حدن ۾ رهو. ڪيئي قومون ائين تباهه ۽ برباد ٿي ويون، جن الله جي آيل پيغمبرن جو حڪم نه مڃيو. انهن جا مثال موجود آهن، قرآن پاڪ ۾ انهن جا ذڪر موجود آهن ته حدن ۾ رهڻ جي هدايت هر پيغمبر ڪئي. جن به حدون ڪراس ڪيون پوء اهي تباهه ۽ برباد ٿي ويا. هي ڪلام مون اهڙي فڪر کي ذهن ۾ رکندي ترتيب ڏنو آهي جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون پوء اهڙا عذاب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون پوء اهڙا عذاب ٿيا هن. قارون جهڙا ڪافر، فرعون جهڙا فاسق. قارون جهڙا ڪافر، فرعون جهڙا فاسق. شاداب جهڙا شامل، هڙپو حساب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون پوء اهڙا عذاب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. قوم ثمود ڪيڏي سبقت ملي هئي سوچو. قوم ثمود ڪيڏي سبقت ملي هئي سوچو. هر ڪو وٺي ٿو عبرت. جلدي جواب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون پوء اهڙا عذاب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. آيا رسول رهبر هر ڪنهن ڏني هدايت. آيا رسول رهبر هر ڪنهن ڏني هدايت. منڪر ڦري ميرون ٿيا، نه اهل ڪتاب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون، پوء اهڙا عذاب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن. ڪعبو آ من هي قبلو، سجدا سجود ان کي. ڪعبو آ من هي قبلو، سجدا سجود ان کي. ساغر خدا آ دل ۾، پو سجدا ثواب ٿيا هن. جنهن به حدون اورانگهيون، پو اهڙا عذاب ٿيا هن. پورا دنيا ۾ ڪنهن جا ڪهڙا هي خواب ٿيا هن.